چا کے غم والے چہرے نال، غم والے لہجے نال میری ڳل دا جواب ݙیو تے تابوت منگاویے کہ جس اپݨے گھر دا 180 جنازہ کلیاں دفنایا ہائی، اونوں زہر دی ضرورت ہائی؟ ݙسو ماتمی، ݙسو چہرے تے ماتم کرݨ والے پیراں، اونوں زہر دی ضرورت ہائی؟ زہر اونوں ملی ہے جیڑھا کسے نوں کجھ نہیں آہدا۔ ایتھے ہک جملہ سائیں منظور ہوراں میرا انہاں دے درجات بلند کرے، میں اپݨے بچپن وچ انہاں کوں سݨیا ہے، اور میں ناں لے کے پڑھدا۔ او آہدے نے، زہر ملی، میں دیکھ کے سݨیا، زہر ملی، رت رستہ تبدیل کیتا۔ تہاݙی سمجھ نوں سلام ہے۔ رت راہ تبدیل کیتا، صرف منہ وچوں لہو نہ، نال جگر دے ٹکڑے، صرف جگر دے ٹکڑے نہ، بلکہ ہتھاں پیراں دیاں ناخناں وچوں رت جاری ہے۔ زخمی ہتھ حافظ عرش ال ودھائے۔ مالکا میری مدد کرے ہے اور انہاں جنازیاں نوں دعوت ݙینا جیڑھے سجاد کلیاں دفنائے۔ بھئی اڄ سجاد دے جنازے تے مکاݨ جھلݨ ضرور آوے ہے۔ زخمی ہتھ عرش ال ودھائے، خالق آکھیا، او میرا زین العابدین، او میرا سید الساجدین، او کوئی ڳل کرنی ہے؟ آہدے اللہ، ٻہوں رلیاں تیرے دین واسطے۔ خالق، اڄ میری ہک حسرت ہے۔ کیڑھی حسرت؟ عرش والے پاسے منہ کر کے پہلا ویݨ کر کے آہدے، میرے اللہ، اڄ کوئی میری عالیہ رنگی بھیݨ ہووے ہا، جیڑھی میرے جگر دے ٹکڑے اپݨی چادر تے آݨ کے جھلے ہا۔ قصر سجاد زین العابدین دے جنازے تے آئے ہوئے لوگو، توں ہائے نہیں کرنی تے ٻاہروں آ کے کیں کرنی ہے؟ اڄے سجاد دی ڳل مکی نہیں، کنڈ آلے پاسوں کڑیاں دا چھݨکار آیا ہے۔ عابد مڑیا نہیں، سجاد دی کنڈ تے رسیاں تے کڑیاں دے ہتھ آئے تے رو رو کے آہدی اے، کوئی فکر نہ کر، او ساݙا چن عابد، اسی شام چوں ٹر۔ مرحبا، مرحبا۔ میں تاں انتظار نہیں کرائی، میں تاں انتظار نہیں کرائی۔ آواز تھوڑا جیہا زیادہ چاہیدا بھائی جان، گریے دی آواز زیادہ ہے۔ مرشد شالا میں ویݨ کر لواں، شالا اے ماتمی قبول کر لوݨ۔ روݨ والے لوگو، جیڑھا ماتمی داوی نوں زنجیر زنی کردا ہے، زنجیر زنی اڳے کردا ودا ہوندا ہے، نال آلا ماتمی زنجیر کھوندا ودا ہوندا ہے، ݙوجھا ماتمی ہتھ نپ کے سدھا سبیل تے لے ویندا ہے۔ ڄاݨدے ہو جیڑھا زخمی ہووے، اونوں پیاس لڳدی ہے۔ اڄے شام والے زخم گھلے نہ رہیا، منہ چوں لہو جاری۔ دل نواز نسل کوں عزاداری نصیب ہووی تاں وکھرا جیہا کرم والا کھاتا ہے۔ اللہ اکبر، جھولی پھیلا لوے، منگ لوے، مدد سݨ والا بھرا کردا لڳا می جو جنازے تے ہک سطر میں دوحے دی پڑھنا چاہنا۔ اللہ اکبر، سجاد دے منہ چوں نکلیا ہے، باقر زید پاݨی ݙیو، مینوں زہر کھا۔ ہݨ تائیں تے میں ہتھ رک ویندا رہیا، ہݨ ماتم دی دعوت پیا ݙینا۔ پنج پتر بھڄ پئے، ترے دھیاں بھڄ پئیاں، ݙو کنیزاں بھڄ پئیاں۔ 10 جام پاݨی دے سامݨے آئے، پتر آہدے لے پی پاݨی۔ کیوں جھڳڑے؟ تیرا اٹھواں امام آہدے، مومن او ہوندے جیڑھا بہانے نال اپݨے ݙکھاں اچ حسین نوں روئے۔ توں تاں روندا ہوسیں سجاد، کوئی نہ روندا ہوسی۔ اڳلا ویݨ کر کے آہدے، ہائے او میرا ترسا بابا حسین۔ دعوی گزاری ٻیٹھے ہو، ویݨ میرا دل ہے، میں تینوں سنبھال کے سݨاواں۔ پتر آہدے، ہݨ پیو کیوں یاد آیا ای؟ آہدے، میں منگیا ہے تے مینوں مل ڳیا ہے۔ باقر میری گواہی ݙے، سر پھیر کے خنجر دی، ہائے دھار تھلے، ہائے بابا پاݨی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ بڑا ویݨ ݙیندے ہوئے، یا باقر صاحب، مینوں ذرا دادی کول لے جاؤ، میں دادی نال ہک ڳل کرݨی۔ آؤ روایت پڑھاں، کراویے برآمدگی، ماتمی انتظار اچ ہو، رڄ کے پرسہ کرے، رڄ کے پرسہ کرے، کیونکہ اڄ عالیہ دی چادر دے سب توں وݙے عزادار دا جنازہ۔ اڄ حسین دے سب توں بڑے ماتمی دا جنازہ ہے۔ اڄ ڈھیر ماتمی ماتم کرے، ایݙی میری مدد کر، انہاں نوں قوت خرید ݙے جو میں ویݨ کر لواں۔ اور روݨ والے لوگو، دادی دی قبر نال لیٹ کے آہدے، دادی اڄ پیا ٹرناں، اڄ موت پئی آندی ہے، اودوں نہ آئی جدوں میں منگدا رہیا۔ کدوں منگدا رہیا؟ میں تے 34 سال پچھدی رہی ہاں۔ آہدے، دادی اڄ پیا ݙسناں، اکبر نوں برچھی لڳی، میں موت نہ منگی۔ قاسم دی لاش تے گھوڑے بھڄے، میں موت نہ منگی۔ میرے چاچے دیاں ٻاہیں قلم ہوئیاں، میں موت نہ منگی۔ ساݙا اصغر قتل ہویا، میں موت نہ منگی۔ کھٹے خنجر دے نال میرا پیو کسدا